رجعت البيت أخيرا بعد ما حللت أم الموفيات كلهم. أحلى شعور صراحة تتابعون movie ما معكم إزعاج ولا معكم أحد، لحالكم مع نفسكم. رموش ال makeup artist نورة بعوض، أكيد كلكم تعرفونها. رموش تجنن وفيها فوق وتحت، هذا أهم شيء، فوق وتحت، نبي رموش تحت. كنت مستخدمة ال NM اللي هي هذه. شوفوا شلون الرمشة كذا، 100,000 رمشة، عرفتوا شلون؟ ما حطيت اللي تحت لأنه ما أعرف صراحة أركب اللي تحت وما كان عندي وقت إني أركب، بس اللي فوق ما يحتاج إني أحط عليها مسكرة، أحط مسكرة على رموشي وأركب. عجبتني واللي ناسبت عيوني ال NM. هذه يبغى لها full makeup اللي هي ال L. دقيقة، هذه يبغى لها full makeup. زبدة إنه خلاص، شو اسمه، بكرة عندي break 3 ساعات أو ساعتين والله ناسية. الزبدة إنه جهزوا مواضيعكم، نبي نسولف كذا، نبي جهزوا مواضيعكم، شيء كذا حماسي نسولف فيه، عرفتوا كذا يعني. أبي أتهاوش، أبي شيء أهاوش. ذكروني أغير من كلمة الزبدة، لاحظت إني أقول الزبدة بين زبدة وزبدة زبدة، عرفت. الحين بخليكم، بروح أبدل وأحط راسي كذا وارتاح شوي، بعدها لازم أنام، أصلا وراي جامعة. فشو اسمه، تصبحون على خير وأشوفكم بكرة إن شاء الله. Good night. رايحة لكلاسي، راحت علي نومة حق class الصباح، كان فيها سواليف بس خلاص راحت. هذا class ترتيب الأظافر، انكسر ظفري هذا فجأة لقيته مكسور. المهم ما علينا، صاحبتي مسروقة مسكينة، جاية لافة الطرحة كذا باين واحدة صاحبتي. يا الله. معطينا ورقة مكتوب عليها coffee، تخيل يعني في نظافة أكثر من كذا. اللي يسألوني عن طريقة الطلب مو عارفين كيف يطلبون، تاخذون أي شيء من الرموش، مثلا حختار هذه، تحطونها بالسلة، انضافت بالسلة، الحين تسوون إنهاء الطلب. هنا تختارون طريقة الدفع، إذا كنتوا داخل السعودية عندكم دفع عند الاستلام، إذا برا السعودية عن طريق ال credit card أو ال PayPal. تعبون بياناتكم طبعا، المعلومات ومعلومات العنوان وغيره، وبكذا يكون خصم 10% من المبلغ. وبعد ما تعبون كل البيانات تنزلون تحت تأكيد الطلب، وبكذا تكون تمت عملية الشراء. الخصم اللي أعطيتكم إياه اللي يعطي خصم 10% تحطونه هنا. شوفوا السعر قبل والحين نشوف السعر بعد.